بسم الله الرحمن الرحيم، إخواني أخواتي، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم مرة أخرى في حلقة جديدة من حلقات قناتكم التعليمية بأمشان. إن شاء الله في هذه الحلقة غادي نخدمو تمرين جديد في الثيرموديناميك، واللي غادي نشوفو فيه إن شاء الله لو سيكل دو كارنو اندستريال. كنا خدمنا بزاف ديال التمارين ديال الثيرموديناميك، شفنا على سبيل المثال لو سيكل دو ستيرلينغ، شفنا دي ريزومي اللي شرحنا فيهم دونك لي غولاسيون اللي كنحتاجهم دونك غالبا في التمارين ديال الثيرموديناميك. دونك في هاد لا فيديو ان شاء الله غادي نزيدو هاد التمرين ديال لو سيكل دو كارنو، واللي غادي يكون بمثابة تذكير الاخوان على لو سيكل دو كارنو، وكذلك نذكروا لي غولاسيون اللي كنتلاقاهم دائما في التمارين ديال الثيرمو ديناميك. دونك تعمدت انني ما غاديش ندير دونك لي غابيل كما تعودنا في التمارين السابقين، وغادي نخلي لكم ان شاء الله لي ليان ديال لي فيديو اللي سبقوا، واللي فيهم دونك لي ريزومي ديال الثيرمو ديناميك، وفيهم كذلك التمارين التطبيقيه. دونك على بركه الله غادي نقراو لي نوصي ديال التمرين، ومن بعد ان شاء الله ندوزو لعناصر الاجابه. ان غاز دياتوميك subit un cycle de transformation quasi-statique des termes dits de Carnot. Soit 1. La succession d'une compression exotherme AB à la température T2. 2. Une compression adiabatique BC. 3. Une détente exotherme CD à la température T1. Et enfin, 4. Une détente adiabatique DA. Donc, on a le cycle de Carnot. Fait juger les transformations exothermes ou juger les transformations adiabatiques. Donc, on a le terme isotherme et on a une température constante. Donc, adiabatique, on a un échange de chaleur entre les deux êtres. Pour les données de problème, on a la pression PA égale à 1 bar, la température T2 25 degrés Celsius. Le volume VC 1,5 litre, la pression PC 10 bar ou la température T1 égale à 250 degrés Celsius. Pour un gaz diatomique, atteint gamma liquide sma le coefficient de Laplace égale 1,4. Donc la relation d'iel le coefficient de Laplace ou le rapport entre CP et CV, yani CP divisé et la CV. Donc CP, il y a la capacité calorifique à pression constante. Et CV, la capacité calorifique à volume constant. Donc il y a un cas où il y a la valeur de le coefficient de la place où il y a les deux capacités. Il y a un le rapport entre eux où il y a le coefficient. Donc les différentes questions, là, inchallah, n'jawbou alayhom. La première question, c'est qu'on a déterminé les coordonnées dans un diagramme PV des quatre points du cycle. Ensuite, tracer le cycle dans le diagramme de Clapeyron, échelle des abscisses 2 cm pour 1 litre, échelle des ordonnées 1 cm pour 1 bar. Donc, on a le diagramme de Clapeyron, on voit le diagramme, il y a la pression en fonction de volume, on va dire qu'on va faire donc l'échelle. On a l'axe des X, on dit 2 cm. Le cool litre, ou il y a l'échelle des Y, ou l'axe des Y, et il y a le cool centimètre égal à 1 bar. La question suivante, calculer les quantités des chaleurs Q1 et Q2 et le travail W reçu par le gaz au cours du cycle et préciser leur signe. De quel type de machine thermique s'agit-il? Et la dernière question, donner les expressions donc de l'efficacité de cette machine dite thermique en fonction de W, Q1 et Q2. Donc, à fond, on a donné l'expression, il y a une expression, moi je connais bien les expressions, donner l'expression de l'efficacité de cette machine thermique en fonction de W, Q1 et Q2. Donc, regardez, Inch'Allah, nous allons directement le corriger l'exercice. Donc, la question l'oula, les coordonnées. Diel les quatre points, il y a la pression ou le volume diel les quatre points A, B, C et D. Mzien. Donc la donnée du volume, pression et température du gaz au point C
définit complètement les variables thermodynamiques du gaz, en particulier son nombre de moles. Le volume VA au point A du cycle dépend de ce nombre de moles suivant la loi du gaz parfait. Donc, باش نشرحو بطريقة بسيطة هاد le paragraphe هذا. غادي ناخدو l'équation ou la relation des gaz parfaits اللي كنعرفوها كلنا PV égale NRT. Donc là, طبقنا هاد العلاقة في le point A. غادي تصبح لي العلاقة PA VA égale NRTA. Ou la température في le point A, يعني قالوها لنا في التمرين, هي T2. Donc, il a donné PA VA égale NR T2. كنعرف donc PA وما كنعرفش VA وما كنعرفش لو نومبر دو مول. يعني خصني انطلاقا من PC VC على T1 نخرج لو نومبر دو مول. متفقين؟ دونك غادي نشرحها بطريقة بسيطة. عندي PA VA إيكال NRTA. دونك في هاد العلاقة هادي عندي زوج ديال لي فاريابل اللي هما ولا زوج ديال لي زانكونو اللي هما لو فوليوم VA و N اللي هو لو نومبر دو مول. دونك باش نحدد لو نومبر دو مول غادي نمشي لو بوان سي, غادي ندير PC VC إيكال NRT1 ونخرج لو نومبر دو مول, عاد نرجع ونعوضو في العلاقة ديال PA VA. متفقين؟ دونك نتمنى ان الفكره تكون وصلت. دونك ملي غادي نخرج لو نومبر دو مول غادي نعوضو في العلاقه ديالي, دونك بي ا في ا, غادي نخرج هاد لا غولاسيون, غادي تصبح لي لو فوليوم, غادي يصبح لي لو فوليوم في ا ايغال بي سي في سي ديفيزي على بي ا فوا تي 2 سور تي 1. متفقين؟ دونك نتمنى اخواني اخواتي ان الفكره تكون وصلت. دونك الفكره باش خرجنا هاد العلاقه هادي هو اننا درنا بي اف في ا ايغال ان ار تي 2. دونك مادام ما كنعرفش لو نومبر دو مول غادي نخرج لو نومبر دو مول في لو بوان سي, يعني بي سي في سي ايغال ان ار تي 1, يعني ان لو نومبر دو مول غادي يساوي لي بي سي في سي ديفيزي على ار تي 1 ونعوض قلنا في لا غولاسيون الاولى. دونك كنحاول انني نشرح هاد العلاقه, دونك ما بينتهاش هنايا ولكن كنحاول انني نشرحها باش الاخوان والاخوات يديروا مجهود ويحاولوا ديمونطريو على هاد لا غولاسيون من جات. متفقين؟ دونك قلنا غادي نخرجوا لو فوليوم في ا وكنعرف كاع هاد لي بارامتر اللي هما لي دوني دو بروبليم. متفقين؟ دونك لا بريسيون بي سي هو 10 بار, لو فوليوم في سي هو 1.5. دونك عندي لا تمبيراتور تي 2 هي 25, غادي نحولها للكلفين, يعني غنضربها ندير زائد 273.15. متفقين؟ ومن بعد ما نديرو اون ابليكاسيون نيميريك غادي نتلاقاو ان لو فوليوم في ا ايغالا 8.5 لتر. مزيان. لو بوان بي ديفيني بار سون ابارتونونس ا ليزوتيرم باسون بار ا. دونك عندنا لا ترانسفورماسيون ا بي ايت اون ترانسفورماسيون كنا ايزوتيرم, يعني لا تمبيراتور كتكون كونستانت, اي لا ديابيتيك باسون بار سي. دونك عندي لو بوان بي, عندنا لا ترانسفورماسيون ا بي اي اون ترانسفورماسيون ايزوتيرم, وعندنا لا ترانسفورماسيون بي سي اي اون ترانسفورماسيون ادياباتيك. متفقين؟ دونك هنايا غادي نخدم العلاقات اللي كنعرف في لوكا مي كتكون عندي ترانسفورماسيون ادياباتيك ومي كتكون عندي اون ترانسفورماسيون ايزوتيرم. دونك نبدا بلا ترانسفورماسيون الاولى. اون ترانسفورماسيون ايزوتيرم يعني ان لا تمبيراتور تي بي ايغالا لا تمبيراتور تي ا. دونك قلنا اون تمبيراتور كونستانت, يعني ان نقدر عندي الحق انني نكتب هذه العلاقه مادام لي دو غولاسيون عندهم نفس لا تمبيراتور, يعني نقدر انا ندير بي بي في بي ايغالا بي ا في في ا. تفقين؟ دونك هذه العلاقه فالابل بالنسبه لا ترانسفورماسيون ايزوتيرم. بالنسبه لا ترانسفورماسيون ادياباتيك عندي بي في غاما ايغالا اون كونستانت. كنا شفنا اخواني اخواتي لي غولاسيون في لوكا ادياباتيك اللي كنخرجوا من خلالهم لا تمبيراتور لو فوليوم ولا بريسيون. دونك الا كتذكروا معايا كاين بي في غاما ايغالا اون كونستانت, كاين تي في غاما تي في على بويسونس غاما موانز 1 ايغالا اون كونستانت, وعندي بي على بويسونس 1 موان غاما في تي على بويسونس غاما ايغالا اون كونستانت. دونك هاد ثلاثه ديال لي غولاسيون
دائما كنخدموهم ولا كنخدموا بهم ملي كتكون عندنا اون تخونسوماسيون اديابيتيك. من خلال هاد لي دو غولاسيون الا خرجت بي بي من ليكواسيون الاولى، يعني ان بي بي غادي يساوي لي بي ا فوا في ا ديفيزي على في بي، ونعوضو في ليكواسيون الثانيه غادي نخرج لو فوليوم في بي. متفقين؟ دونك كيما قلت لكم اخواني اخواتي، حاولت انني ما نديطاييش دونك لي ديمونستراسيون باش نخلي لكم، نفتح لكم المجال انكم تخدموا شويه وتحاولوا ديمونطريو دونك هذه العلاقات. ودائما الا ما كانش كان شي مشكل في العلاقات، يعني ما قدرتوش انكم توصلوا لهذه العلاقات اللي كتشوفوهم هنايا، نقدر نعاونكم ونبين لكم دونك لو ديتاي ديال هاد لي ديمونستراسيون. دونك قلنا من غادي نعوضوا لا بريسيون بي بي من العلاقه الاولى في العلاقه الثانيه، غادي نخرج لا غولاسيون ديال لو فوليوم في بي اون فونكسيون دو لا بريسيون دو فوليوم، وكذلك اون فونكسيون دو كوفيسيون دو لا بلاس. دونك كنعرف كاع هاد لي دوني، غادي ندير اون ابليكاسيون نيميريك، غادي نتلقى ان لو فوليوم في بي ايغال 6.2 لتر. مزيان. دونك هنايا في التمرين كما كتلاحظوا اخوانا اخواتي، كنخدموا بالليتر. الا بغيتو تحولوا دونك للمتر كوب، راكم عارفين يعني تضربوا كل فالور ديال لو فوليوم هنايا، غتضربوها في 10 لا بيسونس موان 3 باش نحولوا من لتر للمتر كوب. مزيان. بالنسبه لا بريسيون بي بي، قلنا عندنا لا ترانسفورماسيون ا بي اي ترانسفورماسيون ايزوتيرم، يعني ان بي اف في ا ايغال بي بي في في بي، ونخرج لا بريسيون بي بي لانني كنعرف لو فوليوم في بي انطلاقا من الجواب السابق. دونك من بعد لابليكاسيون نيميريك غادي نتلاقاو 1.4 بار. لي كوردوني بي في دو بوان دي بوف سوبتونيغ ا بارتير دو لا مام تكنيك كو سيل اوتيليزي بور لو بوان بي. اون بو ايغالمون سو رابيلي كو بور اون ترانسفورماسيون اديابيتيك لو برودوي تي في غاما موانز اي كونستون. دونك كيما قلنا يا خوانا يا خواتي، عندي في لو كا ادياباتيك عندي العلاقه الاولى هي بي في غاما ايغال اون كونستونت، العلاقه الثانيه هي تي في غاما موان زان ايغال اون كونستونت، والعلاقه الثالثه هي بي على بيسونس ان موان غاما في تي على بيسونس غاما ايغال اون كونستونت. دونك ثلاثه ديال لي غولاسيون مهمين ومهمين بزاف في الحاله ديال اون ترانسفورماسيون ادياباتيك، واللي قلنا من خلالهم كنخرج دونك لي زانكونو اللي كنقلب عليهم. داكوغ. دونك الى عندي اون ترانسفورماسيون ادياباتيك اونتر لو بوان دي او ا، دونك غادي نخدم بهاد العلاقه لانني كنقلب على لو فوليوم في لو بوان دي. دونك عندي دي ان باردون تي ان في دي ا لا بيسونس غاما موان زان ايغال تي دو في ا ا لا بيسونس غاما موان زان. دونك غادي نخرج في دي ايغال في ا تي دو سور تي ان ا لا بيسونس ان سور غاما موان زان. وبالتالي لو فوليوم في دي ايغال 2.1 لتر. اونتر لو بوان سي اي دي عندي ان ترانسفورماسيون ايزوتيرم، دونك بي دي في دي ايغال بي سي في سي، الوغ بي دي ايغال بي سي في سي سور في دي ايغال 7.2 بار. دونك كما كتلاحظوا اخوانا اخواتي، اون فوا كتعرفوا لي غولاسيون اللي نخدموهم في شكا، يعني في شك ترانسفورماسيون، دونك لو غيست كيبقى غير لو كالكول. مزيان. دونك من بعد ما نحسبوا لا بريسيون بي دي، غادي نكونوا حسبنا كاع لي زانكونو ديال السؤال الاول، غادي ندوزو لو تراساج. دونك قلنا لو سيكل دو او بيان لو دياغرام دو كلابيرون، كما كتلاحظوا هو لو دياغرام ريبريزونت دونك لا بريسيون اون فونكسيون دو فوليوم. كنعرف لي ترانسفورماسيون دونك لا ناتور ديال لي ترانسفورماسيون اللي عندي. قلنا عندي زوج ديال لي زيزوتيرم وزوج لي ديال لي ترانسفورماسيون ادياباتيك. دونك غادي نبدا بلو بوان ا، كنعرف بان لو بوان ا دونك حسبنا لو فوليوم ديالها هو 8.5 داكوغ. دونك هذا هو الفوليوم الكبير، يعني غادي نبدا ب بلا فالور ديال الفوليوم في ا اللي هو 8.5 ولا بريسيون بي ا. متفقين؟ دونك نحط النقطه ديالي. من بعد غادي نرسم ايزوتيرم. دونك ايزوتيرم في لو ديغرام دو كلابيرون كيكونوا عندي لي زيزوتيرم بهذا الشكل هذا، هاودي كما كتلاحظوهم في هاد لي لين بوانتيان. مزيان.
دونك غادي نرسم لا بروميير ترانسفورماسيون حتى نوصل لو فوليوم في بي. من بعد عندي اون ترانسفورماسيون انتر بي و سي، عندي اون ترانسفورماسيون ادياباتيك. دونك في لا ترانسفورماسيون ادياباتيك غادي لو فوليوم ديالي ينقص ولا بريسيون غادي يطلع. داكور، من بعد لا ترانسفورماسيون سي دي اي اون ترانسفورماسيون ادياباتيك، غادي نحافظ على لا فالور ديال لا تمبيراتور، يعني غادي نتبع ليزوتيرم تاني ونوصل لو فوليوم ولا لا فالور ديال لو فوليوم في دي. والمرحلة الأخيرة هي اون ترانسفورماسيون ادياباتيك اللي غادي تجمع لي النقطة في دي و في ا باش نكمل لو سيكل ديالي. دونك كما كتلاحظوا اخواني اخواتي، ا بي ترانسفورماسيون ايزوتيرم، بي سي ترانسفورماسيون ادياباتيك، سي دي ترانسفورماسيون ايزوتيرم، و دي ا ترانسفورماسيون ادياباتيك. وهنايا غادي يكون عندي واحد لو سيكل فيرمي. دونك بلا ما ننساو ليشيل اللي عطاونا في التمرين خصنا نحترموه كما طلبوا منا في التمرين. دونك السؤال الثالث، طلبوا منا لي زيشونج دو شالور. لي زيشونج دو شالور اون ليو او كور دي كومبريسيون اي ديتونت ايزوتيرم، لا فاريياسيون دينيرجي انترن دو غاز بارفي ايتون نول او كور دو سي ترانسفورماسيون اي سيلسي ايتون سوبوزي كازي ستاتيك اون. مزيان، دونك كيفاش كنشرحوا هاد لا فراز هادي؟ عندنا لو برومي برينسيپ دو لا ثيرموديناميك كيقول لنا لا فاريياسيون دو لينيرجي انترن اللي كتساوي لنا لا كونتيتي دو شالور بلس لو ترافاي ايغال ا زيرو الا كان عندنا لو سيكل فيرمي. تفخير، دونك هادي هي لو كا ديال التمرين ديالنا. كذلك نعرفوا ان العلاقه ديال لا كونتيتي دو شالور دي دو كيو ايغال ا بي فوا دي دو في، دونك هادي راها معروفه. مزيان، الى عوض اخوان اخواتي بي ديال اقل من لا غولاسيون ديال لو غاز بارفي، بي في ايغال ان ار تي، يعني ان بي غادي يساوي لنا ان ار تي ديفيزي على في. دونك غادي ندير الانتيغرال ديال هاد العلاقه هادي، غادي نخرج ان لا كونتيتي دو شالور كو 1 ايغال ان ار تي 1 لوغاريتم، لان الانتيغرال ديال دي دو في سور في هو اللوغاريتم دو في، يعني اللوغاريتم ديال في دي سور في سي. تفخير، ومن بعد نقدر نعوض دونك ان ار تي 1 كما شفنا سابقا بلا بريسيون بي سي في سي، ودائما كنبازيو على لا غولاسيون ديال الغاز بارفي. بالنسبه لا كونتيتي دو شالور كيو 2 بنفس الطريقه، دونك نفس لو برينسيپ، غادي تخرج لي كيو 2 ايغال بي ا في ا في اللوغاريتم ديال في بي سور في ا. دونك كنعرف كاع لي دوني ديالي، غادي ندير اون ابليكاسيون نيميريك. دونك ما ننساوش اخواني اخواتي اننا نحولو هنايا بالباسكال، دونك لا بريسيون باردون غادي يكون بالباسكال، وبالتالي غتخرج لي لا كونتيتي دو شالور ايغال 511 جول. من بعد بنفس الطريقه غادي ندير ابليكاسيون نيميريك لا كونتيتي دو شالور كو 2 غادي نتلقى موان 286 جول. دونك الا كانت عندي لا فالور ديال لا كونتيتي دو شالور بوزيتيف، غادي تكون هي لا شالور روسو ولا اللي كيستقبلها لو غاز ديالنا. متفقين، ولا كانت عندنا لا كونتيتي دو شالور نيجاتيف، يعني لو سين كيكون نيجاتيف، غادي تكون اون كونتيتي دو شالور perdu. D'accord, يعني لو غاز ولا لو فلويد ديالنا هو اللي كي يعطيها، يعني كيخسرها. دونك كيو 1 عندنا بوزيتيف اي لا شالور روسو بار لو غاز دو لا سورس شود. كيما قلنا عندي واحد لا سورس شود كتعطي واحد لا كونتيتي دو شالور، دونك لو فلويد ديالي ولا لو غاز ديالي كيستقبل ديك لا كونتيتي دو شالور. متفقين، يعني خرجت لنا لا شالور بوزيتيف. بار كونتر كيو 2 خرجت لنا موان، يعني لو سين موان، يعني غادي يكون لو غاز ديالنا غادي يخسر هاد لا كونتيتي دو شالور واللي غادي يعطيها لا سورس فخواد. دونك خرجنا لي دو كونتيتي دو شالور، غادي يبقى لي لو ترافاي. دونك كنعرف بانما لا فارياسيون دينيرجي انترن في لو سيكل فيرمي قلنا ايغال ا زيرو، كنعرف كيو 1 وكنعرف كيو 2، يعني غادي نقدر نخرج لو ترافاي ديالي. دونك لو ترافاي ايغال موان كيو 1 موان كيو 2 ايغال موان 225 جول. دونك خرجنا لو ترافاي ديالنا خرجنا نيجاتيف، يعني ساجي دان موتور تيرميك. دونك سات ماشين تيرميك اي دونك ان موتور تيرميك دو ترافاي ايتون فورني بار لو غاز او كور دان سيكل. دونك مي كنهضرو باردون مي كيكون عندنا لو ترافاي نيجاتيف كيكون عندنا ان موتور، ومي كيكون عندنا لو ترافاي بوزيتيف كيكون عندنا ان ريسيبتور. تفخير، دونك لا ديرنيير كيسيون هي ليفيكاسيتي ou bien le rendement de la machine. Donc cette machine étant
un moteur thermique, son rendement est évalué par. Donc, on a vu la définition de le rendement. On a la valeur absolue du travail. Le travail négatif, il peut être positif. Donc, d'ailleurs, on a la valeur absolue du travail sur la quantité de chaleur reçue. Yani, la quantité de chaleur qui est le gaz. Donc, je fais le premier principe. Le travail égal à Q1 plus Q2. On a la valeur absolue divisée à Q1. وبالتالي غادي لو روندومون يصبح 1 بلس كو 2 سور كو 1. دونك حسبت لي دو كونتيتي دو شالور انطلاقا من السؤال السابق غادي ندير اون ابليكاسيون نيميريك. دونك غنتلاقى لو روندومون ديال هاد لو موتور 0.44 يعني 44%. دونك حتى هنا يا اخوانا يا اخواتي غادي نكون كملنا التمرين ديال اليوم. نتمنى من صميم القلب ان كاع الاخوان والاخوات يستافدوا معنا اليوم. كما شرط سابقا اذا كان الاخوان عندهم بعد الاشكالات دونك في لي ديمونستراسيون ديال العلاقات اللي شفناهم ما تردوش اخوان اخوات انكم تراسلوني وغادي نحاول ان شاء الله نزيد نديطاي في هذا التمرين باش كاع الاخوان يستافدوا معنا. الى استفدتوا اخوان اخواتي من الحلقه ديال اليوم ومن الحلقات السابقه ما تنساوش انكم تشجعونا باللايك، ولا كنتوا اول مره تشاهدوا القناه ديال بي ام شان دونك حاولوا انكم تابوناو في لاشين وتضغطوا على الزر ديال الجرس باش يوصلكم دائما الجديد ديالنا. نتمنى ان شاء الله التوفيق لجميع الاخوان والاخوات ونتلاقاو ان شاء الله في فيديو قادم. السلام عليكم ورحمه الله تعالى وبركاته.